هەواڵۆ ئیرۆ نەورۆزە گەلێ ڕۆژهڵاتە ناوین و نەورۆزە گەلێ کورد پیرۆز دکم لەسەر نەورۆزێ ئەزێ دوو هەڤۆکا ببێژم هەواڵۆ ئەدبێم ئەف سەر ساڵا کوردایە ڕۆژێک شیرینە نەورۆز جەژنا شێر و مەردایە لە گەلێ کورد هەر پیرۆز کاوا خۆرتێ کووردا بوو عەگیت و جانفەدا بوو ئەف ئاگرێ نەورۆزێ کاوا بخوددادا بوو گاواوی ئاگردادا 21 ئادارێ بوو سەر ساڵا مە کووردا وەرن ئیرۆ نەورۆزە جەژن و شاهی سەرساڵ و دۆزە ji bo navê roja pîroz geleka canê xudan werin em tevlê bibin em li erdê nehêlin keda şehîdê Kurdan 21 adarê roja çalekiya mazlum doğan werin em vê rojê pîroz kin tev ji dil û can bira geş bibe agirê botan bira şa bibe dilê daykan mizgîna azadiyê bigihê ji serokê Kurdan gava kawa ji mal birêket dilê wî tijî hêrs û qîret serê dihaq kir 13 qet dihaq çû goristanê şahî û mizgîn ketibû cîhanê bi govend û dîlanê pîroz bû ev roja hanê ev roja mizgîna azadiya Kurdistanê Newroza we pîroz bê hûn dixwazin çi bê ewa jî pîroz be em dixwazin bi Newroza aşîdiyê azadiyê hewekeviyê qaîm li ser me rabê em bi ser kevin înşallah em belediyê xwe bigirin wê serkeftin ji bo serkeftinê gelê Kurd çi bike her tiştî em ê bike înşallah ev xwedê em ê dest xwe xin înşallah ji vir ji qada Newrozê peyamek we ji gelê wêran şehrî re heye ez bi hemiyê re dikim silav dikim û ez ji bo wan dixwazim ser sandoqa destê xwe ser wijdanê xwe din ez kanim viya bêje hadi spas dikim pîroz bê em dixwaz serketin ji me rabê em pêşkeş bin û em tev rabin em bibin yek û xwedê tişkê bide ji bo serkeftinê gerek gelê Kurd çi bike ka çi destê wan bê gerê bike ser namûs û şerefê dimîne ser xîretê dimîne banga we ji vir ji jinara ji gelê Kurd re çi ye em bî ji wan re kişa silavê germ dişînin û pir û pir silav em înşallah serketin ji me re em dixwazin em serketina xwe dixwazin em namzetê ew bikin em derxin ez tera bêjim serkeftin înşallah ameyî bir herkes namûz bikû bişoğlu em derkevin em serkeftinê dixwazin Newroza we pîroz bê hûn dixwazin çi bêjin em dixwaze aşîtiya barişek xêrê wervî welatê me xwedê avekel vê herî kes xwedê serkeftina îsal silametî derbas ke bê qeza û bela bira serok azad bê ometa Mihemed giş ew jî tevê û tişkên bê çi em barişê dixwazin em bira zulm biqede Newroza we pîroz bê hûn dixwazin çi bêjin wecî pîroz ba kulê a kumê hemê Kurd ez gişa pîroz dikim ser serdana her kesî pîroz dikim ez kulû hemû apo ez pîroz dikim ez serketinê dixwazim ez saxiya silametiyê dixwazim bimîne dixweşiyê de amanetî Xwedê bê ji bo azadiya gela ji bo azadiya gelê Kurd gerek gelê Kurd çi bike gerek her tiştî bike em giştî xizmetê bikin em giştî hevdûra serketinê bikin wekî hûn jî zanin dibin tecrîdekiye salana Newrozê pîrozkirin hûn tecrîdê çawa dinirxînin em dikin em çi destê me tê em ji gelê Kurd re dikin em ser saxiyê dixwazin em hemû gelê Kurd em saxiya silametiyê dixwazin bimîne xweşiyê de Newroza we pîroz bê hûn dixwazin çi bêjin ew jî pîroz be înşallah serketin be înşallah azadî be ji bo serkeftinê ji bo azadiyê gerek gelê Kurd çi bike gerek em bişoxulin gerek em derxwe bidin peyamek we ji vira ji qada Newrozê ji jinên cîhanê re ji jinên Kurd re çi ye biz dayîkê şehîd re em hemiya gişa silav dikin û serketin înşallah serketin her bijî Newroza we pîroz bê hûn dixwazin çi bêjin te jî pîroz be em serkeftinê dixwazin aşîtiyê dixwazin û ew weleyn ji bo azadiyê gerek gelê Kurd çi bike hema çiş destê wan bê gerek bikin ji bo azadiyê ji bo serkeftinê ji bo hefsiya ji bo her tiştî wekî hûn jî zanin tecrîdek li ser girtîgeha heyî li ser kurmanca heyî hûn ev tecrîd gerek çawa bêşkênan gerek va tercîta ser rabik em barişê dixwazin em wek heftiyê dixwazin em barişê dixwazin Newroza we pîroz bê hûn dixwazin çi bêjin
از دخوازم ام سربستی دخوازن ایدی بندستی بس ام دخوازن ام ایدی ریا خو میزکن دخوازم يعني ام ایدی برچ عوابن ام ازلمش نبن قال يا كرت ما ازلمش دبه برا زماني ما امكار نبه زماني ما زماني دايكي هم زماني خو انكار ناك جوری قادا نوروز وک جنک کرد دخوازی چی بویجی جگل کرد را جگل ویران شهر را اشگل ویران شهر دویم برا ویر یا خود دوام کفار یا نز ریا شاش کرنه برا ریا خوشاش نکه اسپاس کم نوروز هر کسی پیروز کم اوه پیروز به این دخوازن چی بویجی ام دخوازم چی بیم دخوازم سرکتم به لا نه بندستی به برام سردستی به جبوی سرکفتین گرک گل کرد چی بکه ام چه بکنم آوی شاد کن انشالله می سر کفن نوروز و پیروز به هندو خواهدن چی بویجی خدا یاردمی هر کسی که یاردمی مکشی خدا ممرازی مکین انشالله تشتک تنه حیا اپو در نکفه حیا سروکی ما در نکفه تشتک چه نبه هندو خواهدن چی بویجی ام بچقاز پیروز ام بخیر و خوشی به و خدا الحبسیا به رحمه و به عقلیش عرضه فبری نقیزانه و خدا تعالکش به رحمه بس برا قرد و قیز نکشتر بس در کچای مازیه امانتی خدا بکش حق قربان جوری قادا نوروز تدخوازی جگل کرد را چی بویجی زبلا آرامت شتینه به ام خواجه ولاتی خو خواجه کنده خو و پلیس مجبور عسکری مجبور باشخانه مجبور ام تشکید نخوازم حیام همه به نوروز و پیروز به هندو خواهدن چی بویجی واوجی همی سوان نوروز هم دخوازه جشن نوروز همو کرد کشی پیروز به و هم دبیجی کی انشالله همی آزاد ببه همی ولاتی خو حق بگه همی ولاتی خو بپاریزه سرکتنش من را انشالله دم پارتی دم آمی انشالله سرکتن من رایی و سرکفتن جبوی گل کرد چاوا ببه گرک گل کرد جبوی سرکفتن چی بکه گرک گل کرد بو سرکتن ببه یک تک مره نبه خاینتی پرتدایی انشالله وی جاره وی کشی ببین یک همی سرکتن بکه جوری قادا نوروز پیامک و گل کرد را گل ویران شهر را هی از همو گل کرد بیم یا مرنک آزاد یا جیانک آزاد هندو خواهدن چی بویجی امی بیچ نوروز لگل کرد لگل بندست پیروز به و سرکتن به و هالمزاتن اکتی انشالله امی بسر کفن دم پارتیه و سپاس دکم بوی سرکفتن گل کرد گرک گل کرد چی بکه گل کرد گره بر خوب بده گره وی خوب بده خو و امی بسر کفن سرکتن آمایی و کیونجی زنن نوروز دبن تجرید کی داته پیروز کرن هن تجرید چاوا دنه نوروز گل کرد به حکم خود ایراده خود تینه کندمی و هم ببی هاوی سرکتن همه ایراده خود هر تشتی بسرکتن نوروز و پیروز به هندو خواهدن چی بی؟ جشن همه پیروز به بانگا که پیامک و جوراج قادا نوروز گل کرد را جوان کرد را چیه؟ جوان کرد برا دریا سروکا پودا هرن برا بیک بن او تشکی زیاده نابش برا بیک بن همه هفته خودی در کبن وکی هنجی زانن نوروز دبن تجرید کی داته پیروز کرن هن تجرید چاوا دنرخینن تجرید لسر گل کرد لسر گرتگه ها همه وی تجریده بشکینه وکی در ریتونه یا همه بشکینه یا همه بشکینه تر ریتونه وی تجرید چاوا بشکیناندن همه بیک بن همه آوات آلان دی زاته تتوی آلان دی چقا قربالغه گوری وی تجریده اولانا گره نتیجه با اما تجایی همه بشکینن وکی در ریتون یا همه بشکینه یا همه بشکینه به سروک جیان نابه وکی در ریتون هندو خوازن چه بویجن؟ آتشی پیروز به جبوی وی گلا ام بارشه دخوازن ام وکویه دخوازن ام سرکفتنه دخوازن پیشیامه سیویه که مهی البجارتن هیه انشالله همه آدایی خود درخنه دم پارتیه ام ویاش بوی ملت خود دخوازن جبوی آزادی گلان جبوی سرکفتنه گل کرد گرک گل کرد چی بکه؟ گل کرد ببی یک وقتا نبی یک و هر یک و یک گر اتفاق آوان هبه یکیتی آوان هبه وقت آوات ویا بک تشکیدنه لازمه یعنی ایرو انسانک نان لازمه آف لازمه ویب هوا کی ببینه واته دین اما یکیتی و اتفاق وقت هبه تو تیو برچی جنامینه ادوی قناعتا دامه
هونجی زانن نوروز دبن تجرید کیدا تی پیروز کرن هن تجرید چوا دنرخینن ام تجرید از قنامیش دکن boy tecrid eşkandına gerek gele Kürtçü bike. Gele Kürt gibi hev rabe. O garab havale mer rabe, seroke mer rabe. Jboy ya ancak em tecrid eşkenin. Peyamek ve jivra gele Kürt raçiye. Özellikle dixwazim li ser hilbijartinê ez gelê Kurd rabêjim û va ev şaredarê berê zaten bajar qedandî gi dizî kirî gi bi rapora gi li ber çavayî gi belûyî em bajarê me gi xerabî zaten gi çamûr tê vira me re em dixwazin gelê me adayê xwe tercih bikin û em bajarê xwe em ji va heramiyana جواد زنم خلاص بکن نوروز و پیروز به هند خوازن چی بی؟ نوروز و پیروز بیم سرچافار آتنه نوروز براستی به جوش اکمزن برسف دده و ای سال 31 آداره امی بسر کفن و امی ولاتی ما بندستی امیشالله درخن ام گلکی کیف خوشن سپاس دکم و سرچافار آتنه جویر جخادا نوروز پیامک و جگل ویران شهر را جگل کردار چیه؟ والله پیام ما هر کس هم دخوازن هرن سر صندقه و قوی خوب کار بینن و دم آمیه براستی دا به حسرتک پرمزن ام بنده ویروینه سر کفتن جواره نوروز و پیروز به هند خوازن چی بویشن؟ در خدا رو خودش در راضی به ولی دخوازم هف سرکفتن و بتون و بازار من اگشتک به سرکفتن و ام پر هیویدار انشالله ام انشالله به سرکفتن و ام صندوق کشاجی بتقین انشالله جبوی سرکفتن گرک گل کرد چی بکه؟ ولی گرک کرد گرک ناموز بکه گره او یا خو صحیح درکوه و گره او یا خو پر نفروش جویر جقادا نوروز و هند خوازن جگل ویران شهر را جگل کردستان را چی بویشن؟ ولا قال لك استاذي ام جكشه هيفيدارن ام خويك بيكي صعيب دركه نوروز و پیروز به هند خوازن چی بویشن؟ نوروز پیروز به قال کرد کشی پیروز به یعنی جویر جقادا نوروز جگل کرد پیامک و هی هند خوازن چی بویشن؟ ام دخوازن کرد کش ببینیه کرد بیناموس نمینن ام بیا دخوازن و اوی یکیتیا گل کرد چوا ببه گرک گل کرد چی بکه جبوی ویا کرد وقتا کش ببیک تشکی کم نامینه اما کرد نابنیک کرد ای خاین هنه ای پراد فروش هنه جوان نبه کرد ببینیک تشکی کم نامینه نوروز پیامک و جگل کرد را جگل ویران شهر هی انسان مقارناجی بذات هم مقارناجی وانا دنیای نابیستان و خدای کرم مری او یخونا بده خود بده ملت خو یعنی از او خو یعنی از بد کوشکاج نادم ایسالی ترک اما ورده دم پارتی لا جبر جقادا نوروز پیامک و جبوی البجارتنه جبوی نوروز چیه ولا ام دخوازه ام قال لي قلت هفدا ام بيجي هاف ام فاضي يعني ام تهفدا قلت مش بك ام واضح فاضي يعني peki بوي كتيا قال لي كور تشوا بجرك قال لي كور جبوي فيا تشبكه اي ولا كرج جبوي فيا ما قاي زاني نحوجي ام بوجه نورا يساني بوزي وشو تزاني وذاتن ايش بوزي ونشو تبخدي انواع انسان ايه فردا يعني اشا ولا فرا غرا قشو يقبل خو لا اشا او يقول ندم خو ولا هنا ناي بيت ناي بيت ريجي ولا هي لا قرأت شغمة هو يقول نذا خو كرمي زمان يكرديش دينا مجناك وري مرحبا نوروز و پیروز به هند خوازن چه بی؟ عبد القادر نوروز خوش در باز به و نوروز سر کردن ان شاء الله آبیاد بیشتر عبد صندوق خودی در کردن هر کس جب خدا لی صاحب در کردن آبیاد خوازن ام دخوازن ام بمشن لسر نیارا
ام هلين حيفا صالا ام دسلام بفرجا خيري سرهلدان جبوه برخدان جبوه كردستاني جمرة برخداني جمرة بجي برخدان بجي سرهلدانا كوفاني برخدانا كوفاني سرهلدانا زندانا برخدانا زندانا هر بجي اشترت بيجم از خوازم مگو اشترت بیم از گلیم گلا بیارا گلیم گلا بیارا شنت سر زنارا امنا خوازنا بینین هما دنگین یارا کپتن جمک شاری امجی دو خوازو گلی جهانی امجی دو خوازی ام بزمانی خو عرف عادت خو ملت خو مک ملت دنیا امجی دو خوازم مک بام به بس ناوه کشا پیروز به اون گلک روزوانی ببینه هر بزی جوا کشا خوازی همو ملت باش ببین رم ببین مثلا herkes desteği evde bugün herkes evde yardımcı bibin am serbestiye de خوازن boy serbestiye boy serkeftine gele Kürt gerek gele Kürtçi bike gerek hevra bawari bibin gerek hevra ras bibin gerek desteği bibin desteği evde ona ya ببرام سركبن هر بيجيج وير هر بيجيج ويران شعر هم بقى كفيه خوازه هم سركتني خوازه boy ve keviye gerek gele Kürtçi bike هم gerek خباته بك خبات سركتن هر بيج هم كفيه خوازن هم سركتني خوازن نوروزا وكشا بيروز Nevroza ve piroz be hindu khazın çi be hem de Nevroz piroz be serketin ameye boy serkeftine gerek gele Kürtçi bike gerek o yakubet dem partiye oylar dem partiye Nevroza ve piroz be hindu khazın çi be ام تشتی بیج پرن ام سریا بیج ناقد یعنی چیمه تمامه چیمه هیه ام لبرا برانه اما ام در انقره ام دبه تروریست ام قرآن اراده که دبه ام مسلمانن ام چی بیجن هی چی مایه چیمه تمامه حالا دورا ام میزک حالا چر گرتی حالا دورا ام میزک ام تروریستن اما ایت اینی سر ام تروریستم نه تروریستن تروریستم او خونه Nevroza pirozikeyim veya çava dinirxinin tecride. Nevroza kurda beri jahbs u zindani ra piroz be, nejme ra piroz be. Çimki emli kev u seyrani ne. Edi zindani jwan ra piroz be. Ay mali kariya wan bikijme ra piroz be, mali kariya ne kijme ra ne piroz be. Merhaba Nevroza ve piroz be hindu xazın çi bibêjin? ام نوروز ما خوشی در باس بیرن در باس بیم یاد خواسته خوشخان چی جویر جی قادا نوروز پیامک و جی گل کرد را جی گل ویران شهر را چیه؟ هر چی بخیر چی بخیر خودی بیا بکه و چی بخیره گرک چی ببه؟ ما نوروز ما بخیر پارتیا ما بخیر زمانی ما بخیر بیاز انا مش خاطر شکیم بتونه والله ما چی ببیجن ام جوی پارتی رو شغلن ام دخوازن ام سر کفن دردی ما ویای زوقا قیمتی نکری بری پارتی بری ام پریشانن ام پارتیا بسر که ام انشالله ام گشی چکن جویر جی قادا نوروز پیام و جی گل کرد را جی گل ویران شهر را چیه؟ گل ویران شهر ام پر ممنونن اگه وی پارتی بسر خینن ام پر ممنونن دادی قدر حتی بده اپا جبو یکیتیا کرد گرک گل کرد چی بکه؟ والله گل کرد بسر که ام خوینا خوشی برجینن براب سر کفه امی خوینا خود جارده برجینن خیر و خوشی بید عزیز کی جان خیر و خودی بکن کی جان خیره انشالله آمه بخیره گل کرد گجنا وان پیروز دکم و نوروز انشالله بخیر سلامتی در باس به 21 آذر برا بجگشتگار پیروز به ام رای خوب بدن هذا ام رونایی بدم رای ندن ام رونایی ندن ام رای خود ندم بتیورا چی ام رای تو نیه رای تو رونایی نبینه تو رای خوب بدن تو رونایی ببینه مرحبا نوروزا و پیروز به هندو خواهدن چی ببیجن؟ ولد نظام هاتن من نوروزي مقامي دفيلي خبرة دلي ملاد خوش ببي نوروزا مجا هفالاي بخدي جبو رو قواني هم دغوازن هم دي ماشالي بيبدا سيوان بي برج قادا نوروزي هندو خواهدن جي گل كرد چی ببیجن؟ گل كرد كشا سلاف دكم
گلی سلاوی مجوان رایی نوروز و پیروز به هند خوازن چی بفیجن؟ ادخازم برا نوروز جبونا گل کرد و گل بندست همویا ای جهانه برا بو وسیله آزادی وسیله وکوی وسیله آشتی وکی دنه از دخازم او هوال میل حبس و زندانان ونزانن لسر همبری تجریتی دبرچی بونه دانه از اوی وانجی سلاف دکم تکوشینه وانجی سلاف دکم از دخازم برا اوی وان وره جی و برا ای حبس و زندانا و برا ای گلی ریبری گلی کرد هر بجی نوروز و پیروز به جفراج قادا نوروز بانگا و جگل کدراج گل وران شهر را چیه؟ گل وران شهر ایتاجی اما سرکفتنه یه دیجی بوی سرکفتنه گرک گل کرد چی بکه؟ گرک مرا جیاری بکه گرک مرا جیاری بکه ببه اوی یکیتیا گل کرد چاوا ببه گرک گل کرد چاوا یک ببه گل کرد گرک مرا پیه خوب هفته گرک مرا پیه خوب بده مرا یک به نوروز و پیروز به هند خوازن چی ببیشه؟ نوروز و پیروز به گل کی پیروز به نوروز گل وران شهر پیروز به نوروز گل کرد لبطل دنیای پیروز به پیامک و جفراج خدا نوروز گل کرد راج گل وران شهر را چیه؟ پیام همش گل مر برال خو خودی در کفن برال ایرادا خو خودی در کفن برا دست خوب هفتن روز سرکفتنی و جارجی نوروز آگشا پیروز دکم سرکفتنی دخواست اوه شعب هنگا بده کور کرن گوه هنگا بده کر کرن زمار هنگا بده لال کرن و دستو لنگ هنگا بده جی کرن براستی ای سال نوروز ویران شهرجی لگوری سالا چوین تشتکی هری زیده هری تایبت بکارته اف جوشا که ایرو لبرا هانیکا مدید از گله کیف خوش دبیم انشاءالله اوی نوروز هانیکا جگله بندست گله کرد گله روشالاتا ناوین اوش همو انسانتی را ببه وکوی ببه آزادی ببه جیان ببه تکوشین و ببه حق و حقوق و عدالت نابرا انسان دا وکی که هجی دزانین اوانه که ایرو لسر ما به ظلم و زوردستی بکار دینین او دوین ام دینجینه لبله او دینجیا که او ساون مجدکن ام نوی دینه وان ناخوزن چونکه انسانه که به دینجی ما گره دزیه نکه گره تجاوزی حق و حقوق انسانا نکه گره حقوق انسانا بن پی نکه گره مافی انسانا بن پی نکه گره قتل و قتولا نکه گره ظلم و زوردستیا نکه گره المافی انسانیتی خودی در که و انسان کبه ام مسلمانم لی ام مسلمانیتی وان بی دزیتی بی چخا بی منفعات بی راند بی قلتخ وکی که هجی دزانین تمامی هل بجارتنا دا دوی ولات مدا بقوت خوب هزی خوی قلیرو کی هنکی صندوق ما ام بیشن کی دزن دزیتیش خورام بحث بینن رشوت خورام بحث بینن یعنی ناوی رشوتی چکرنه دوی باغش اف مسلمانتیا که ایرو اق پارتی مهپه لوی ولاتی هانیکات دا آجوتن او مسلمانتیا وان بی کرم قبول ناکن اسلامتی نه انسانتی نه ام بانگالوان دکن ام دبیشن کی ورن بی گلی هانیکا بگلتی ناز بکن قبول بکن حرمز بکن حتی هم ناز نکن هنکار لدنیای به مایندره کی خوش هن دنیای جیان بکن جیانا وجی اوی مرا بکه خطره یعنی هن چقام ابتنه بکن تالان بکن هن ایشی بمرا هرن لیش بوی که ام خون نیر جاندن جبوی که ام تالان و تالان کرن نیب کارانین ام دوی ورن گلی کرد بکلی گلتی ناز بکن جیانا ما فی ما حق و حقوق ما که خدا دایا ما ناز بکن وقتی که ناز نکن ام دوی وجه انسانتیه
و نصیبی خود نگرتیه و اسلامتی نصیبی خود نگرتیه بشی گله کرد و نوروز همو گله کرد و گله بندستو روشالاتا ناوین و همو انسانیتی پیروز به سرکفتن آمه بإذن قوات خدا دویران شعری دا امه بقوتکی هری مزن بهزکی هری مزن امه بسر کوین بشی گله ویران شعری هر بشی جوارا نوروز و پیروز به هند خوازن چی ببیشن؟ ولا ام دخوازن ام سخرا دعوة حقي خودكن ام سركتني دخوازن ام يدي بن دستي امرن ام ناف جلبو شامر دامان اخ بارتي زلميل مدك ام دخوازن ام جيب بن حقي خود بقرن ار بجي جو كردستان را جو شهيد را سلاف ورز جبوی سرکفتن گله کرد چی بکه؟ گله کرد ام حقي خود خوازن ام جن بن دستينه ام ارتق ام ناخوازن ام واببن ام دخوازن ام جيهان ببن ام جيهان خود خوازن ام خوازن حبسيه ما دركفن ام دخوازن بالظلم زوري دركفن جيج كي ما نور هر دركي ورد الشغل عند كاري تركادا ارتق ام ناخوازن دخوازن وك خود ببن پیروز به بتون کرد جهان و طایبت کرد ایران کرد پیرک ایران و نوروز آگشا پیروز به و سرکتن جکردار و نوروز آویران شهر پیروز به گله کرد جبوی که ببین یکی تیا گله کرد گره کرد چی بکه؟ والله گله کرد گره یک به اگر نبی یک ور تک اول کنو işte. نوروز و پیروز به هند خوازن چی بکه؟ همیا پیروز و اما همیا پیروز کرد ناموزلی را پیروز به ناموز خارج کرد به ناموز نتمنه شنا کرد ناموزلی را و یا رای ما پیروز بسم همیا را پیروز به هر بيجي جو هر کسی را هر بيجي خدا نوروز هند خوازن جی گله ویران شهر را جی گله کرد را چی ببیجن؟ یعنی چی ببیجن اما بر ناموز بکو اما حتی شما دور بو و تو احتاجه ما تشکین تو نی evet. پیشی آمد هل بجارتنه کی هی هند خوازن سر هل بجارتنه چی ببیجن؟ هل بجارتنه برای سروک آپور انشالله شوان را جوی روک آوانی چی ببا گل سر هلدان بکی Evdur Rabi yek bi gelli kurda em giş yekin em gibri evin. Va velatan ne velate bavi kesiyi. Va velatay me gişayi. Va velata me gişa tefkazaj kiriyi. Va velatay me gişayi em barışe duazım. Nevroza 2024 لگلک روزالات ناوین پیروز و مبارک دکم. و از دبیجم هم عیدیته هم نوروزه هم جی هل بجارتنه براگل کردهای آوان جهر تشتی هبه لی بس حیان وار راکتین جی برا شیار ببن آواجی پیروز به امی چو ببیجن نوروز بعداوی هم تخواز ببیجن وعداوی نوروز خلاصیه نوروز جشنه نوروز خلاصیه روزلاتا ناوین بری حرتشی و آگلانه امکانم فی هاوی نوروز پیروز بکن نوروز پر بخوش انا اشتا تدبینه جشن خوش ام نوروز حمو گل جهان پیروز کن جشن واجی پیروز به نوروز حمو گل کرجی پیروز به تو ویران شهر دبینه جوشک چوا خوش بکار دینه ام نوروز خوب جوش خوش به پیروزایی و ام پیروز دکن نوروز و پیروز به هند خوازن چه نوروز گلی کرد و همو گلای و پیروز به و سرکفتن گلی کردارا نوروز و پیروز به هند خوازن چه بفید نوروز واجی پیروز به نوروز همی گلی کرجی پیروز به نوا نوروزا به سبب آشتیه و آزادیه و ایشالله دم ویران شهریه سپاس دکم گلک سپاس نوروز و پیروز به هند خوازن چه بفید آواجی پیروز به نوروز همو گلایه نوروز گلی آرینه نوروز گلی بندسته نوروز لحمو گلا پیروز به نوروز می بسر کفن دوی واره مزگینیا جمع راحتیه اوجی پیروز گلی کرد گشی به تجرید ده حقوقا ناونتوی ده جی تشتکی گناه قبول کرن ام جنا خوازن ده زندان ده تجرید هبه اج یکی زندان درکتی ویا باشتر زانم تجرید سوج مروواهیه ام دبیجن که
برا تجرید نبه برا گل با آوکی آزاد برا گل با آوکی دلشاد نوروز آخواه پیروز بکه مروفه که کجه حز دکن مروفه که دخوازن ناوان ده به برا بوان را پیروز بکه ام ایویدارن که نوروز پیش ما به وی رنگی واری پیروز کرن از کارم ویا بشم نوروز آوه پیروز به هندو خوازن چی دردی بورا دردی ما كلها ما ام سركاتين نخوازي ام نوروز آوه پیروز به ام دعوه حقی خودك ام سركاتين نخوازي كرمان جو كش بياك به و هر بجي جبوي سركفتين gerek gele Kürtçü bike. Çe bikim az hizmet bikim em raya xwe xulamîş bikin em ser hevdû bin sekinin az ya dixwazim. Banga ve ji vir ji qada Nevrozê ji gelê Kurd ra ji jinên Kurd ra çi ye? Ebra em vê heya em ji vê sıkıntıya derkevin em ji bin nestiye derkevin em yek dixwazin em birlik dixwazin em yek dixwazin. Ez dibê bira Kurd gîl hev û warê dest bi hev de Kurdî pîşî êrên jî gî bira î pîşî warê î halî rên bira em qazamîş kin ne bira kesek nemirê ez dibê bira qîzê kurekî razî bibin jin pîrekî razî bibin ji we giya rehem serketî biyan. Banga ve ji bira ji qada Nevrozê ji gelê Kurd ra ji jinên Kurd ra çi ye? Ez bana Kurda giya dikim. Li wî halî dinê li vî halî dinê giya re dibê werin em heweta xwe berê deynin dest bi hev din Kurdistanê xurmîş kin heqî giya hê çira îmetinê. Em heqî xwe dixwazin em zimanê xwe dixwazin em her tiştê xwe dixwazin hewetê xwe berê dixwazin. Başûr Bakur Rojhilat Rojava Newroza gişa pîroz bû. Bi xêr û xweşî bî îşallah serketin bijmere û îşallah wê baş bû îşallah. Serketin ameyî û rojek pir xweş îşallah yani em ê serkevin. Ji vir ji qada Nevrozê peyamek we ji jina ra ji gelê wêran şehrê ra çi ye? Erê wele îsal pir tişkî xweş milek rawî ser niga û em tişkî xweş beklemîş dike îşallah em ê serkevin. Nevroza ve Piroz ve Hindu xwazin çi bivêjin? Piroz ve welem tişkî nabêjin em dê demdema me îsal. Ji vir ji qada Nevrozê wek jinek Kurd Hindu xwazin ji Kurda ra ji gelê wêran şehrê ra çi bivêjin? Wele em hemam giş dixwazin bidin dem partiyê.